یئر گؤیو، داغ داغی، داش داشی سئودی. تانری ناخیش ووردو، نقاشی سئودی. گؤز گؤزه بویلاندی، قاش قاشی سئودی. بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ چمنلر تورپاغا خالی چکیرسه، خالی دا یاشیلی، آلی چکیرسه، آری چیچکلردن بالی چکیرسه، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ اولدوزلار سایریشیب گؤز وورور آیا. چشمه‌لر چاغلاییب تؤکولور چایا. سئونلر گلیرسه هر گون دونیایا، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ گول شئهدن گوج آلیر، مامیر قایادان، گؤز اوددان قیزاریر، چیچک هایادان. سوزولوب گلیرسه کؤکدن، مایادان، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ عؤمور گؤز قیرپیمی، فرصت آزدیسا، کؤنول سون نفسده سینان سازدیسا، اوچوب الیمیزدن گئدن یازدیسا، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ عؤمرون هم سئوینجی، هم آهی وارسا، پروانه یانغیسی، شمع آهی وارسا، آدامین جنتده طاماحی وارسا، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ یاغیش گؤزللرین اؤپور اوزونو، داملا پیچیلتی ایله دئییر سؤزونو، شلاله قایادان آتیر اؤزونو. طوفان داغی سئویر، دالغا دنیزی، بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟ بیز نییه سئومه‌یک بیر-بیریمیزی؟